ما از بچه حاجی کم شرمنده مایه، یعنی مثل سابقه همکار که طریقه گپ زنم. چرا؟ خیلی گپا ما کار ندارم که خیلی گپا یا کم گپا. ما ده یک گپ کار دارم. چی؟ جواب چیز که شد؟ از دل بچه حاجی کم کم کوشش نه که دل آبیم رم بگیره. سی کو قنجقه آبیم یک جای موره. و همچنان پیام دادد که تو چقدر ساده پیشنهاد کردی بلده لطفه، نه؟ تو چقدر دست کم گرفتی لطفه را. لطفه هم کس غرور نداشت، امو د سادگی که تو پیشنهاد کردی قبول کرد. مو اگر مو بودی قمر. دلم جرمن رول خواست، دختر حاجی زنگ بزن. نه بخیر، دختر حاجی دیگه بلده جرمن رول جور ننه، خود تو جور کو. جور نکرد، دلش هم باز میره. چیز خواهی؟ جور نکرد، دختر هم سر کنه. حال شرمنده مه از تو قدر نزدیک شیشته نمی‌تونم، این رقم شرم بخورم مچم چیکار. بیگانه معلوم میشی در نظر مانی. از او پیش من خوب دلیر بودم قد از تو. خب. زیدون سلام، وقت شما بخیر، خوبین، سلامتین، جان شما جوره، انشاءالله که خوب باشین. ما امروز رای بودم برای خرید اتاق خو که یک کم بیش خرید کنم، برم ببینم چی بخرم چی نخرم. دیگه برای لطیفه هم زنگ زده بودم که بایم بریم خرید. البته او باز ما پیشنهاد یک ذره همیتر نمی‌فهمم شرم خورده یا خار شم، نمی‌فهمم دیگه. باش ببینیم باید چیز میگه چیز نمیگه. دیگه فعلا متلش هستم. البته چیز دیگه 50 دلار استرالیایی یعنی میشه 5 لک. بازم 5 لک شما بریم باز مسئله کن که چی می‌خرم چی نمی‌خرم. شما بیننده باشید. زیدل ما آمدیم، باز امروز لطفه تنها نماده، قد مادر خو آمده. دیگه ما پشت خرید آمدیم، بریم خرید کنیم که خرید خانه هم خلاص شده. لطیفه بیا من نشینی کنم. دوستای عزیز را. میایم چطور فخ با ویدیو یعنی بخشو کنم؟ آره. سلام، من دنشنی منم تمام شما خوارا و برارای گل را. امیدوارم در جای که هستین خوش باشین و مستندی دل باشین باشه. من از بچه حاجی کم شرمنده مایه، یعنی مثل سابقه همکار که طریقه گپ زنم. چرا؟ نمی‌فهمم چرا. خب به هر حال از بچه حاجی گفت ما بخش اتاق خرید مرم، بیا تو قد از ما سر که ما چیز چیز خریدا منم دیگه. هم با 50 دلار گفتی از خود چی چقدر خرید منی، این بلده اتاق چقدر خرید منه و چیز چیز می‌خره دیگه. شما تا آخر سعی کنید لایک و سبسکرایب یاد شین نره. خیلی گپای دیگه مانده، اونه باز داخل گپ می‌زنیم. از دل بچه حاجی ماشاءالله و قدر عام گرفته ها، ماشاءالله ارزان شده، نمزو قدر گرفته. خوب قدر عام گرفته، یه ارزان با بخنه. یکی جوز گرفته. بلده جوز گرفته؟ خلاص کنم. برو. خلاص کنم. خب. خلاص کنم، نه فریزر نه یخ باز بلده جوز خراب نه. تنها نخر، مارم کوی کو. خب. این پیدا کنم، برو کوی نو باید. خب، سه ساعت شم تیره دیگه. بلا ده پس از من. از دل هنوز دیگه سوداهای بچه حاجی منده دیگه. یعنی آمار است که نزا هر کدام ازی 1 کیلو میه ها. موتر اونجا. از دل بچه حاجی کم کم کوشش نه که دل آبیم رم بگیره. سی کو قنجقه آبیم یک جای موره. چیز خل گرفته تا حاله، او ماشاءالله. چیزا، برگر گرفتم سه. مواد سوپ گرفتم. کدیونش بخشی جرمن روله. خب دیگه. دلم جرمن رول خواست، دختر حاجی زنگ بزن. نه بخیر، دختر حاجی دیگه بلده جرمن رول جور ننه، خود تو جور کو. جور نکرد، دلش هم باز میره. چیز خواهی؟ جور نکرد، دختر هم سر کنه. دوستای عزیزی بسیار خوب شد. ما چمو زخم نیه میگی دیگه اونو طرف بپسی سنی خیره. بچه حاجی، کل از دکان تو بار کده گرفتی، اید نیشتی بلده دیگرو. خب عزیزای دل، مو از بازار آمدیم، خرید خو کردیم دیگه. دختر حاجی خو والله خیلی رو دور می‌کرد خود خوره، یک رقم خود دم ترازوی ناز انداخت دیگه که مثلا ما ناز شی بال کنم. تو می‌گفت دختری که ناز نداشت، دیگی که پیاز نداشت. خب اگر ناز تا ناز نه. نه. یک دونه ناز اگه اونجا است، خود شیم خو نشو بدین خب. یک دونه نازنین ناز هستن. که این دختر حاجی ره قار شو بیرون. بیننده از ما، خواه ازا. دیگه به گفته که بچه حاجی گفت ما آمادی خرید کردی، سودای شو اون طرف اشته، دیگه جابجا شو خود شو مونه. ما گفتم خب ما مروم خانه، گفت که تابلو رو بیرو، سودا رو، ویدیو رو هم خلاص کنی، آبیم هم رفت خانه. دیگه این الان ما دی روح الله سودای خو را جابجا مونه. دیگه گفتم باش قد شما هم خداحافظی کنی، مگم قبل از او یک سری گپای باید برای شما بگیم. خو دختر حاجی گفته خیلی گپای نه؟ آره بچه حاجی. خیلی گپا ما کار ندارم که خیلی گپای یا کم گپای. ما ده یک گپ کار دارم. چی؟ جواب چیز کار شد؟ جواب چیز خیلی؟ تر خو بلا نزنه دیگه. جواب چیز خیلی؟ جواب چیز؟ گفتی جواب چیز. خب جواب چیز خیلی؟ دوست عزیز از یاد شو رفته. چیز خیلی از یاد رفته؟ بلای چیز خیلی از یاد رفته. قرمزی بزن دست تو؟ نه، بگی راستی جواب چیز. نزن، بگی جواب چیز. ما تو رو پیشنه ویدیو چیز خیلی گفته. ما فعلا میگم که در ویدیو گفتم که وقت نیاز دارم، اما تا که تصمیم نهایی موشه، خارج نکنه پدر مادر، فامیل و دیگه چیزا، وقت نیاز دارم، ولی تا وقتا همکار هستم. میگم مگم حال شرمنده مه است، او قدر نزدیک شیشته نمی‌تونم، این رقم شرم بخورم، مرچم چیکار بیگانه معلوم میشی در نظر مانی. از او پیش خوب دلیر بودم قد از تو. خب. اصلا مذاق نکن دیگه. دیگه. خب گپای خیلی بود راستی. گپایی بود عزیزا، بعضی در کامنت نوشته کدد که لطیفه باید از فامیل خو اجازه نگیره. امو رقم که شما هر دو درست می‌بینین. خیلی کسان نوشته کدد که حتی پیامم دادد که دو موضوع می‌خوایم بگم. یک موضوع گفتد که قد فامیل خو در جریان نیلین، امو چیز که شما قبول دارین، نمیشه که همیشه گپ فامیل قبول کنین. عزیزا، ما به نظر پدر مادر احترام دارم، بزرگ اونا، بزرگ خانواده امور که تک ده باید در تصمیم از او احترام بلی و باید قد از او شریک کنی. شاید در بعضی جاها او رقم رواج نباشه، مگم مو طوری رواج داریم یا تربیه شدیم در خانواده. حالا من نگم اونا تربیه، انگشت انتقاد سر تربیه هیچ کس ما بندن، خدای نخواسته. هدف ایه که مو باید یک رقمی رسم رواج داریم، یک رقم تربیه شدیم که باید هر چیز در خانه مصلحت کنیم، گپ بزنیم، مشوره کنیم. حالا بچه حاجی که گفته ما در نظرش احترام دارم، مگم وقت نیاز داریم. این تو چیز نمیشه که بلدست ما پیشنهاد به ما بگم یا اره یا نه، خلاصه نمیشه. ما باید وقت نیاز داریم، خیلی مثلا وقت نیاز است. حالا که تا چی وقت باز بلده شما عزیزا در ویدیو شاید بگه. یک مسئله، مسئله دیگه، بعضیا روح الله را خیلی زیاد به اصطلاح گپای نادرست یا ناسزا برش گفته بود. حالا شاید خود روح الله نگه، مگم من برش میگم. برای امو کسایی که بعض از دوستا هم کامنت دیدد، بزو کامنت ها را از طرف خود یوتیوب پاک میشه و همچنان پیام دیدد که تو چقدر ساده پیشنهاد کردی بلده لطیفه، نه؟ تو چقدر دست کم گرفتی لطیفه را. لطیفه هم کس غرور نداشت، امو د سادگی که تو پیشنهاد کردی قبول کرد. ما اگر ما بودی رقم رقم. عزیزا، شما شاید شرایط از ما را درک نکنین. مو از این مهاجری د اندونزیایی و این چیزا در این شرایط صدق نمونه، در جایش نیستن. پیشنهاد چی بزرگ باشه چی کیته باشه، فکر کو یک نفر که چی بزرگ باشه چی کیته باشه، چی بزرگ باشه چی ریزه باشه، یک نفر فکر کو بلده تو انگشتری نقره میره که مچم خوب گل کاری نه که موتر و دیگه دیگه دیگه، بلده پیشنهاد میدیه، خو تو قبول مونی، صبا روز در زندگی خوش نباشی، چی فایده از زندگی؟ نه؟ من یک چیز دیگر می‌خوایم بگم لطیفه خو. حالا شاید خیلی تعریف هم بوده، خیلی مثلا خوش هم است از این کار، نه؟ ولی بعضی ها مثلا شخصا اگر پیام میدن. زیاد مشکل نداره، به خاطر که در دنیا هر کس اجازه فکر خود را نه، چه قسم فکر کنه و ایرا هیچ کس او را کنترل نمی‌تونه، مغز کس اگر تو این رقم فکر نکنه. به نظر شخصی خودم این همه کار نیاز نیست که همه کار مثلا یک برنامه قشنگ گرفته باشه، نه، چیزای خوب باشه که لوکس باشه که جایش مقبول باشه که گل گفته گلکاری باشه، نه. من فکر کنم که اما نیت انسان خیلی مهمه. نیت، صداقت. ما خیلی رو دیدم مثلا، حالا کسایی که ما چه قسم قضاوت مونه، ما را هیچ فکر، هیچ در مورد از ما چیز گفتنی ندارم. اما خیلی کسا هست که مثلا شاید یک ذهن دیگه داشته باشه و به خاطر خوب جلوه دادن خو شاید خیلی چیزای خوب می‌گیره، مثلا مکان خوب، گلکاری، فلان فلان. قرض مونه. آره دیگه. چی فایده؟ ما چیزی که در فکر هستم، ما اونمو کار انجام بدیم، کوشش کنم که ضرر به کس نرسه، یک طریق خوب پیش برم دیگه. حالا هیچ کس تکمیل نیه، نه ما تکمیل، نه کسی که در زمین زندگی مونه، هیچ کس تکمیل نیه، هر کسی کم و کاستی یک مشکلات داره. حالا بر سر دوستا زیاد جدی نمی‌گیرم دیگه. از دوستای ازی که او دوستایی که ما تشویق کرده، پیام مثبت اشته بله از ما، کامنت های خوب اشته، مدیون یکایک شما هستم دیگه. انشالله همیشه ما را حمایت کنین همی رقم و باز هم در آینده ها هم ما در حمایت شما نیاز داریم دیگه. زیاد امو کسایی که منفی میگن هیچ مشکل نداره بلده از ما. از ای بعد اگر یک دانه گفتین 10 دانه هم که بگم. من مقصد یک چیز می‌خواستم بگم. خب بچه حاجی، ای که اصلا توقع نداشتم که تو پیشنهاد بدی بلده از من. مگم بازم نظر بزرگا شرط اوله. خودتم خبری نه؟ دیگه عزیزا، ما هدف از ما خدای نخواسته از گله نبوده. مو و روح الله در نظر همگی شما احترام داریم و نیاز به حمایت شما داریم. نیاز داریم که ما را دعا کنین، سپورت کنین همیشه، تا که ویدیوهای خوبتر بلده شما جور کنین دیگه. در ادامه خرید این هم گپا و در جواب بچه حاجی صبر داشته باش خب، تا که جواب بلدیت معلوم شه، یا اره یا نه. خلاصه. من منتظرم. حالا چیزی که خیر باشه. عزیزا. از دل بازم من مدیون یکایک شما هستم، از اینکه ما را حمایت مونین، دست از ما گرفتین. واقعا محبت دوستا خیلی زیاد بوده نسبت به کسایی انرژی منفی میده. محبت و شیرینی دوستایی که مثلا پیام مثبت میده، انرژی مثبت میده، خیلی زیاده. انشالله که همگی شما سرفراز و سربلند باشین. آمین. دیگه ایام به کام شما باشه، چرخش روزگار به مراد دل شما بچرخه. آمین. هر جای که هستین شاد و آباد باشین، وقت شما شاد و شنگل باشید. دیگه مستخندی د لبای شما باشه و تا ویدیوی بعدی. بدرود. بای بای. ایش نمی‌تونی کنه؟ نه، اموش با بدرود. ما که انگلیسی درس میدیم، آخرش میگم بدرود، ایرش خیلی نه. بای بای. خندینی کاپی، هر کس کاپی نمی‌تونه. خداحافظ.